بیدار ہو دل جس کی فغان سحری سے اس قوم میں مدت سے وہ درویش ہے نایاب اے وادی الاولاب علامہ اقبال رحمت اللہ علیہ دپان بیدار ہو دل جس کی فغان سحری سے یہنج وادن سے یس خدیب آئیس یس واز خان آئیس یس درویش آئیس یس عالم آئیس بیدار ہو دل جس کی فغان سحری سے یہنج وادن سے یہنج آہو فغا سے یہنج بیان کرن کوانٹ گوس یہ اکیس گھنٹس ود کرن خدای از بروش کئی پروردگارا میون یہ بیان گوس نہ ضائع گھن کی ات بیان گوس فائدہ یم ام سیت قسم لکھ پن زندگی ہند رخ بدلاوی یم قسم پن زندگی ہند رخ چکورت پھیرے پروردگارا یہ میون یہ بیان ضائع گسے بیدار ہو دل جس کی فغانی سحری سے یہ خدیب سے ودن سے تقریر سے لکن ہند دل کیسا قائم پلٹ دل بنی ہے بدلے ہا ات دلس من چھوکن دنیا ہی لڑکی آمز یا دلس من چھوکن دنیا ہوک محبت آمد یا چھو دنیا ہوک مالوک محبت آمد بیدار ہو دل جس کی فغانی سحری سے اس قوم میں مدت سے وہ درویش ہے نایاب اے وادی الاولاب مگر یہ کشمیر اس من چھن کہیں سو درویش یہاں جی بیان سی یہاں جی تقریر سی یہاں جی آہو فغا سی یہاں جی دعا سی لکن ہوت کایا پلٹ کیسا لک بدلو ہن پنی زندگی ہند رخ ساری تم یم دنیا پرست الا ماشاء اللہ کی نفر ترت باقی تم ساری ان دنیا حوس دنیا چاہت حاضا ما وعد الرحمن وصدق المرسلون یہ گو سی دہ اس نا واز خان تہ ونان یہ قرآن من یہ بوزان اسے حدیث پاکن من یہ بوزان درسگاہن من یہ پڑن تم درویش تہ ونان اسے اس شیخ العالمن تہ ونمت کہ قیامت دہ برحق پروردگارا حاضا ما وعد الرحمن وصدق المرسلون ہو پیغمبر ٲسمٕتۍ پوز ونان یہ گو سی دہ مم باسلام مرکدنا بیاکھ جماعت چھ گناہ گارن ہنز یم راتس چیٹنگ کران یم راتس آسان ویڈیو کال کران یم ریکارڈ تہ غزل بوزان یم نماز ترک کران یم غلط تعلقاتن من ملوث یم شراب تہ ڈرگس کران استعمال یمن دنیا محبت اس یم انکاری یم نہ مانان لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم چون من باسنا من مرکدنا مے کم تل اسے آرامس مز یم آرامس مز یمن صبح شام جہنم ہاؤن یم عذابس مز مگر یہ کس خطرناک دہ فیضا جات تامت القبرا فیضا جات ساخہ یہ کس خطرناک دہ ونان ہے یہ قیامت دہ یمن باس کہ قبر ہن زندگی برزخ زندگی اس آرام زندگی پروردگارا یہ کس دہ آو اس نئے کان تیاری چن ہے انو میزان انو تراسو انو پولیس رات آزا ہاو دنیا کن خلقن کہ کامیاب کس ناکام کس دنیا مز خلق مذاق کران یم دپان اس دولت یمن اس دولت نشہ یمن اس شہرت نشہ یمن اس دنیا نشہ آز ہاؤ بہ پور دنیا کہ کامیاب کس ناکام کس یم ونان کہ پیغمبر غریب یم ونان صحابہ مکان یم ونان کہ اولیاء کرام کیا دنیا اس غریب آز ون بہ دنیا کن لکن آز گس اعلان کہ حقیقی امیر کس حقیقی کامیاب کس بوزو لکو اس آز کامیاب گھنا سی حقیقت مز کامیاب لکھ ٹس سے مز گسان کی لک پن زندگی بدلا خاطر تیار گسان کی ہاں ہاں دنیا مز گئی خبر کتیا گناہ ین پہ سہ آدم علیہ السلام آو آخری انسانس تامت لکو سن حد پار کرت قیامت ناو قیامت گو یم سات انسان حد سن پار کرت پت کر اللہ تعالیٰ برداشت کی آج اس پروردگار ون اس اللہ تعالیٰ آز حکم دے سی گھ نافذ کہین کر کت ہاں ہاں سی ون آز کہ حقیقی کامیاب کس گو انو ترازو ترازو آو ان نیکی گئی کم گناہ گئی زیادہ ساری بوزن قیامتس مز روز معاشرس مز اتے پن تہ دوست تہ وپر تہ فلاں ابن فلاں گو ناکام فرشتو
خذوه فقلوا ثم الجحيم صلوا.